اور جوانن چ اخ عادت وچھ نو سارنی اس کتھ کرن کیا چ لاڑیو مت مرز اللہ تعالی کرن جوان حفاظت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو بال جوانن قیامت اس مز تہند اتھ آسن حامل پریگننٹ تمن جن شوڑ کمو کی تم کم حض آسن یا رسول اللہ فرموک تم آسن پنو اتھو سن شہوت پور کر پنی یڑ پر نفسانی یڑ کمو سی ات کرک استعمال غسل کھوڑ پانس امن آسن ات حامل یمن زن بچ قیامت مز یہ مرض اکثر جوان یمن چھن پائے ات کوتہ نقصان گڈنک نقصان یہ جوان گس کمزور اور امس نش بچ زینس چھ امید یعنی بوڑ گئے جوان بچ زیا امس نزے سا ات چھ امید یمس عادت لائے ام سن بوت گس بے شکل بد صورت اوچ اجنس اول امس کھس اچھن کرہنیا ام سن دماغ گس بالکل خراب یہ کیا کر نیٹس پریپریشن سن کاتا انجینئر بنن یچن وتمت سوال یمس مرض جوانس لاڑیو مکر فلم وچھن ام سن دماغ اس تبا واحد گنا سگے چشم یمس چشم چھنا خراب گژھن زن جو ام سن دماغ کین کام یوند کمر گش ہول یمنی بجر جلدی یمن کیا یہ بجر یمن گئے جلدی کمرس حجر یمن یہ جلدی بجر آس جوان مگر کاما واما ہیک نہ کرت پتہ امس مول دون کال تو کھک پگہ تو کھک مگر یہ بچور ام چ بسترس تل پن جوانی تھمس تباہ کر آخر میں آپ لوگوں سے گزارش ہے کہ اگر آپ کو ہماری یہ کوشش پسند آئی ہو تو اسے زیادہ سے زیادہ صدقہ جاریہ کے طور پر شیئر کریں اللہ آپ سب کو اپنی حفظ و امان میں رکھے آمین